نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: رب صائم ليس له من صيامه إلا الجوع، ورب قائم ليس له من قيامه إلا السهر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه. منی واجہ و دوست و براتاں، مروچی 13 رمضان انت۔ یک عشرہ ختم بوتا، دومی عشرہ شروع بوتا، دومی عشرہ ءِ دو روچ ہم گوستا۔ گوستگیں جمعہ روچگ ءِ پرز بوگ ءِ بابت ءَ بیان کتگا اور اے جمعہ ہم ہمے بابت ءَ بیان بی او مختصر قرآن ءِ عظمت ءِ بابت ءَ ہم بیان بی۔ شما بزانے کہ رمضان المبارک چونیں ماہیں، یا ماہ بابرکتیں ماہیں۔ اللہ فرمانی: شهر رمضان الذي أنزل فيه القرآن۔ من اللہ قرآن ءَ را نازل کتا، دیم داتا رمضان ماہ۔ اے رمضان شریف ماہ قرآن ءِ گوما گہرائیں تعلقات است۔ مرچی پوریں دنیا ءِ توکا باریں چچو مسجد ءِ توکا قرآن ختم بوگا ایں۔ اور آ کہ مردم انفرادی طورا وت تلاوت کناں، چیزی دو ختم کن، چیزی چار ختم کن، چیزی شش گیش ہم ختم کناں۔ مارا سنگتے ہستیں، منا گوشتے گوستگی سالا کہ ما اے رندی چار ختم کتا۔ الحمدللہ کنگا۔ تو اے ماہا قرآن ءِ گوما بلائیں تعلقاتے ہستی۔ اللہ فرمانی قرآن ما نازل کتا ماہ رمضان۔ ماہ رمضان باقی ماہانی سرداریں۔ او قرآن علاوہ تورات کہ موسیٰ علیہ السلام دیگ بوتا رمضان ماہ۔ زبور داؤد علیہ السلام دیگ بوتا رمضان شریف ماہ نازل بوتا۔ انجیل کہ عیسیٰ علیہ السلام سرا نازل بوتا، ہم رمضان ماہ نازل بوتا۔ ابراہیم خلیل اللہ را صحیفہ گونڈے کتاب دیگ بوتا، ہم رمضان ماہ دیگ بوتا۔ ادریس علیہ السلام، شیش علیہ السلام صحیفہ دیگ بوتا، ہم رمضان ماہ دیگ بوتگا۔ گویا ہمے بسمجھ کہ آسمانی کتاب اور صحیفہ اللہ پاک دیم داتگیں مبارک مقدس بابرکتیں ماہ دیم داتگیں دنیا تو نازل کتگا۔ اور ہمے پیما ماہ رمضان جہاد فرض بوت، ٹھیک ہے؟ اور ماہ رمضان، 17 رمضان غزوہ بدر بوت، اولی جنگ، اے جنگ نام یوم الفرقان، ٹھیک ہے؟ کافراں شکست وا ذلیل بوتا ماہ رمضان، 17 رمضان۔ اور ہمے پیما او اللہ دگہ جاگہ فرمانی: انا انزلناہ فی لیلۃ القدر۔ لیلۃ القدر شپا من اللہ قرآن نازل کت۔ لیلۃ القدر پدا ہما شپیں درائیں شپانی سرداری۔ ٹھیک ہے نا؟ نو ہمے پیما من تو ہم کوشش بکنیں قرآن پاک ءِ ماہ توکا باز کثرت گوما تلاوت بکنیں، تاکہ ماہ رمضان اور قرآن پاک ءِ نور مارا نصیب بباں۔ قرآن آ ذاتا دیم داتا، ای نام رب العالمین۔ آ ہستی سرا کہ قرآن پاک اتکا، ای نام رحمت للعالمین۔ آ پرشتہ کہ قرآن را آورتا، ای نام روح الامین۔ آ پرشتانی سردارین۔ آ ماہ توکا قرآن پاک اتکا، ماہ نام رمضان، آ ماہانی سردارین۔ آ شپے توکا کہ قرآن نازل بوتا، شپے نام شپ قدر، آ شپانی سردارین۔ ہما میتگ و بازار و علاقہ شہر توکا قرآن نازل بوتا، مکہ معظمہ، مدینہ منورہ، آ بازار و آ میتگ و آ شہر باقی ملکانی میتگ و بازارانی سرداراں۔ نو ہما مردم کہ قرآن ءَ را زوریت و سینہ ءَ را لگائینیت اور آئی ءَ تلاوت کنت، آ مردم ءَ را ہم اللہ واجہ و سردار جوڑ کنت، آئی ءَ را ہم اللہ عزت والا جوڑ کنت۔ اگر کہ مئے نسبت گوں قرآن ءَ بہ بی، من تو ہم عزت والا جوڑ باں۔ ہمے کہ گلاپ کہ قرآن پاک ءَ پریں، ہمے ریل کہ آئی سرا قرآن پاک ایر بیت، اے ریل عام ڈیکسی نہ، ایشی سرا کس نہ نندی، ایشی سرا کس وتی پادا ایر نہ کن، پرچا قرآن مجید مقدسیں کتاب آئی سرا ایر کنگ بیتیں۔ باقی کرسیانی سرا مردم نندا ہم، پادا ہم ایر کنا، بلے ریل سرا ایر نہ کنا، پرچا ریل ءَ قرآن گما نسبت آ۔ ہمے پیما منی تئی نسبت گوں قرآن ءَ بہ بی، من تو اچو مقدس باں، من تو ہم اچو عزت والا جوڑ باں۔ منی واجہ دوست و براتاں، قرآن پاک ءَ تلاوت کنے۔ تو اللہ ءِ نبی ءَ فرمائیت، اگر منی امت ءَ رمضان ءِ قدر بزانتے، مرتبہ بزانتے کہ چونیں ماہ، بابرکت والا ماہ، آن دعا کتگ، یا اللہ پوریں سال ءَ رمضان بکن۔ پوریں سال ءَ رمضان بکن، یک ماہے۔ بلے منی واجہ دوست و براتاں، من تو چہ قدر ءَ نزانیں۔ اگر قدر بزانتیں، ما تلاوت ہم کتگا، ذکر ہم کتگا، تراویح ہم وانتگا، آ دگہ عبادت ہم کتگا، دعا ہم کتگا، صدقہ و خیرات ہم کتگا۔ اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنی، اللہ ءِ رسول ءَ ما ای ڈول صدقہ و خیرات کتا، اچو کہ نہ تیزیں ہورے بہ بی کہ زمین ءَ را تر کنت۔ واجہ ہر وقت صدقہ و خیرات کتا، بلے ای ما زیادہ واجہ صدقہ و خیرات کتا۔ واجہ ءِ کرا یک رندے شوانگے کہ، غریبے کہ، یا رسول اللہ، من غریبے اوں، منا پسے بدے۔ واجہ گو، برو منی اے کوہ پشتا منی پس چرگائیں، پورے رمگا بزرتگی۔ اے واجہ سخاوت بوتا، اے واجہ دیگ بوتا۔ مرچی واجہ امتی زورگ زان، دیگ نہ داں۔ حالانکہ زکات فرضیں، اللہ ءِ حکمیں۔ قرآن ءِ مختلفیں جاگہ اللہ فرمانی، "واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، واقیموا الصلاۃ وآتوا الزکاۃ"، بلے کس دیگا تیار نہیں۔ گوستگیں نبیانی ہم شریعت ءِ توکا زکات مان بوتا، بلے ما دیگا تیار نہیں۔ تو ہمے پیما اللہ ءِ رسول یک رندے وتی مسجد ءَ، مسجد نبوی ءَ اتک۔ واجہ منبر ءِ سرا لکپ، اولی قدم مبارک، اولی درجہ ایر کو، واجہ گو آمین۔ پدا واجہ دومی درجہ وتی قدم مبارک ایر کو، واجہ گو آمین۔ سیمی نمبر ءَ واجہ پدا وتی قدم مبارک ایر کو، واجہ گو آمین۔ صحابہ کرام حیران بوتا، ہر وقتا واجہ منبر ءِ سرا لکپتا، اے ڈول واجہ نہ کتا، بلے اے رندی واجہ پادا مبارک ایر کن گوشی آمین، پدا پادا چست کن دومی درجہ ایر کن گوشی آمین، پدا پاد مبارک چست کن سیمی درجہ ایر کن، واجہ گوشی آمین۔ صحابہ کراما بیانا چہ بعد واجہ را جست کو، یا رسول اللہ، مرچی ما ترا چہ یک عجیب و غریبی چیزی دیستا۔ تو ہر وقت منبر سرا لکپتگے واز کتا، نصیحت کتا مارا، بلے ای ڈول نہ کتا، مرچی ای رندی تو کتا۔ واجہ فرمائن، منی کرا ای وقت و ای ساعت جبرائیل علیہ الصلوۃ والسلام ات۔ آئی سے بد دعا کت۔ منا گوشتی بددعانی سرا آمین بکن۔ ما اولی بددعای سرا آمین، دومی سرا آمین، سیمی سرا ہم آمین۔ اولی بددعا کہ آ جبرائیل علیہ الصلوۃ والسلام ای کت، ہلاک ببا، برباد ببا، ہما مردم کہ آئی دیما تئی نام کہ لفظ محمد صلی اللہ علیہ وسلم نہ گوشی، درود نہ وانی، من گو آمین۔ ہچو احسان کہ واجہ محمد رسول اللہ منی تئی سرا ہستیں، مات و پتے ہم نیست۔ اگر مرچی من تو مات و پتے عزت ء مقام ء زانی، ای عزت و ای مقام واجہ محمد رسول اللہ گوشتا گو۔ دی کس نہ گوشتا گو۔ اما ہستی کہ ہر وقت کہ امت گمے توکا مبتلا بوتا، سردی، گرمی، شود، تن، درا برداشت کتا کہ بلے منی امت جہنم ء مروتے۔ آخری وقت ہم امت را یاد کنگا، محشر میدان ہم امت را یاد کن۔ اگر ای امت پدے واجہ سر گڑا درود ما وانی، گڑا افسوس ہبر نہیں۔ پہ درود وانگ فائدہ ہم وتی۔ اللہ نبی فرمائنت، کس منی سر یک رندی درود وانی، ای 10 گناہ معاف بی، ای 10 نیکی رسی اور ای 10 درجات جنت تا بلند بی۔ ہر کس ہمینچو زیادہ درود وانی، قیامت روچا منی شفاعت حقدار بیتی۔ ہر کمیچو زیادہ درود وانی، قیامت روچا ما آیا حوض کوثرا آپ وارینی۔ درود وانگ برکت اللہ گمانا دور کن، پریشانی دور کن، مشکلانا حل کن۔ مردمانی دلے توکا عزت و احترام مان کن۔ یک مردے یات کہ ڈاکٹر عبدالحی رحمت اللہ علیہ کرا، واجہ مئے لوگا دزی بوتا، تقریباً 2 کروڑ قریب سر دزاں برتا، 2 کروڑ قریب۔ ڈاکٹر عبدالحی رحمت اللہ علیہ مفتی تقی عثمانی صاحب استاد ہیں، مفتی رفیع عثمانی صاحب استاد ہیں، شیخ ہیں۔ مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ خلیفہ ہیں۔ واجہ گو تو درود بس، درود انو کثرت کو بوان، اللہ چی دعا کا، اللہ ترا مدد کا۔ آ جستجو ہم جاری آ، درود وانا شروع کو تو ہمیں دزاں کہ سر برتگا تاں یاد کن سونارے کرا کہ ما بائے کنا گرفتار کنا بوتا۔ اللہ قدرت ہما سونارے کرا بائے کنگا کہ آ سونار پدا ہمیں مردمانی رشتہ دار، نزدیکی رشتہ دار۔ گپے مقصد ایشی درود وانگ اللہ دنیا و آخرت غم و پریشانی چی حفاظت کن۔ اے درود ہما وظیفہ ہیں کہ اللہ فرمانی، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والا مسلمان، اللہ گوشگائیں، من اللہ اور منی پرشتہ پاک پیغمبر سرا درود دیم دیاں، رحمت دعا کنا، لہذا شما ہم منی نبی سرا درود بوانے دیم بدی۔ یہ ہر وقت یہ آیات خطبہ توکا وانگ بی، ہر وقت۔ تو منو آیا دوست براتاں، اولی بد دعائے سرا واجہ آمین کو۔ دومی نمبر جبرائیل گو ہلاک ببا، برباد ببا ہما مردم کہ آئی مات و پت پیر و عاجز ببا، یا ای دوئینیں توکا یکی پیر ببی، چک آئی خدمت مکاں، مات و پتانا راضی مکاں، پہ وتا جنت مکٹی، من گو آمین۔ منی وایا دوست و براتاں، اگر مات کافریں یا پت کافریں، اسلام ترا ہمیں ہم گوشی مات عزتا بکاں، پت عزتا بکاں، آئی خدمتا بکاں، اگر علاج ضرورت بی، علاج بکاں، ٹھیک ہی نا، خرچہ بدے، بلے آئی غلطیں گپاں بس مزور۔ ای مات و پت مقام، اگر تی مات و پت کافراں تو مسلمان یے، تئی سرا لازم ہے کہ آئی خدمتا بکاں، آئی عزتا بکاں، آئی احتراما بکاں، آئی زر و خرچہ درا بدے۔ باقی آئی غلطیں گپاں مزور کہ ابھی دینا یلا بدے، دگہ یا گناہ گپ گوشی، آئی گپاں مزور۔ نو منی تئی پت مسلمان آں، من تو ہم مسلمان آں، من تو وتی مات و پتانی چچو گراں حق و حقوق ادا کنگانی خدمت کنگا۔ اللہ نبی فرمائے، پت جنت دروازگاں چی یک دروازگی۔ اگر تو آ راضی کو، آئی خدمت کو، تو جنت دروازگ را حاصل کت۔ اگر کہ تو آئی را ناراض کو، تو جنت دروازگ را دور دات۔ واجہ فرمائیت، اللہ راضی، خوشی، ہاں، اشی توکا ایں کہ تئی پت اگر تو راضی کو، اللہ ترا چہ خوش بی، راضی بی۔ اگر تئی پت ترا چہ ناراض ایں، جائزیں کارانی توکا، اللہ ہم ترا چہ ناراض ایں۔ اے پت مقام کہ اسلام داتا۔ اور ہمیں پیما مات و پتا قرآن توکا اللہ پاک من و ترا گوشگائیں، وتی مات و پت خدمت کنے، آئی دیما اف ہم مگوش، تو دم برتا اف مگوش۔ علماء کرام فرمائن، اگر افا چہ کمتریں لفظی بوتی، اللہ ہما ہم بیان کتگا۔ تو منی واجہ دوست و براتاں، قیامت نشانی توکا واجہ فرمائے، یک نشانی ہمیش کہ مات و پتانا تکلیف دیگ بی، چوک مات و پت گپا نہ زوراں۔ اے قیامت نشانی توکا یک نشانی، سنگت و دوست گپا زوری۔ مات و پت جائزیں گپاں بزور، ناجائزیں گپاں، غلطیں گپاں مزوری۔ بلے تئی ماتیں، بلے کہ تئی پتے۔ منی واجہ دوست و براتاں، من تو کموکی غور بکنیں۔ مرچی و باندا ما شما دراں سور کتگ، اکثر مردماں چوکا۔ ہمے چوکانی خاطرا من تو چیچو در پہ دریں، کوشش کنیں، محنت کنیں، مزدوری کنیں، وت نہ وریں، چوکاں واریں، ٹھیک ہے نا؟ اور ہمے پیما ہمے مئے چوک شپ نیما گری پیشاب کن، مات پاد کے ایر شودی، ایر بگلا کن، ایر شیر میچینی۔ کموکی 20 سال، 40 سال پشتا برو، من تو ہم اچو بوتگ، منی تئی مات و پتا ہم ہمے ڈول کتا من و ترا را۔ نوں من تو مزن بوتاں، لائق بوتاں، نوں من تو مات و پتانی گوما چونیں حرکت کنگا۔ مفتی تقی عثمانی صاحبا کتابے توکا یک واقعہ لکھتگا، وتی کتابے توکا۔ یک پتی پیرا چوکارا جستی کو، منی چوک، ای کجام درچکیں؟ یا کہ کجام مرگی؟ چوک، پت چوکا گو ابا پلان درچکی، شی نام اشی۔ ساعتے بعد پدا چوکا گو ابا، پتا چوکا را گو، منی چوک ای کجام درچکی؟ چوکے کموکی لہجہ تبدیل بو، گوشی من ترا گو انو نا، ای پلان درچکی۔ مردم پیر بی، یادداشت کمزور بی، چوکے گونڈو ای صفت کی ای توکا گونڈو نے یکیں گپا بار بار جست کنا۔ سیمی رندا پدا گوشتی گڑا پت چوکے یک دم لہجہ تبدیل بو، گوشی من ترا گوشگا ہوں بار بار کہ پلان درچکی۔ پت چماں چی ارس درات۔ گوشی منی چوک بیا منی ہمراہ بو۔ بریں۔ ہمراہ بوت۔ پتا وتی پیتیا را پچ کت۔ ڈائریا کشت۔ گوشی منی چوک بوان۔ چوک وانگا ایں کہ چوک کسانیں، پتارا جست کنگا، ابا اے درچک سرا اے مرگ نشتہ، کجام مرگی؟ پت گوشگا ایں بابل اے پلان مرگی۔ پدا چوک جستیں، ابا اے کجام مرگی؟ پت گوشگا ایں منی شررنگ، منی لاڈوک، منی واجول اے پلان مرگی۔ شی منی چوک تو 25 رندا کسانی منا جست کو، من ترا بابل و واجل گو من تئی جواب دا، مرچی من ترا سے رندا گوشگا تئی لہجہ تبدیل۔ منی واجہ دوست و براتاں، مات و پت قدر بکنے، ورنہ اللہ جبرائیل بددعا داتا، ہلاک ببا، برباد ببا ما مردم کہ وتی مات و پتانی خدمت نہ کن۔ اللہ رسول گو آمین، اے برباد بوگے لائق ایں۔ اے برباد بوگے لائق ایں۔ یک شخص یا صحابی وفات بوگا، اے نام علقمہ رضی اللہ تعالی عنہ۔ اے واقعہ کا منی تئی عبرت واسطہ تاکہ منی تئی زندگی شر بہ بی۔ تو صحابہ کرام اتک، اللہ نبی را حال دا، یا رسول اللہ، علقمہ آخری وقت ایں، علقمہ زبان کلمہ نیاگا ایں۔ واجہ گو مات حیات ایں؟ گوشی آؤ۔ گوشی مات توار کنے، مات لوٹارینگ بوت۔ گوشی علقمہ زانا چی کتا؟ گوشی یا رسول اللہ، زبان سک تیز بوتا منی گوما۔ دگہ شر ایں۔ واجہ گو معاف کن۔ ماتا گو یا رسول اللہ، ما معاف نہ کنی۔ واجہ گو معاف نہ کنے؟ گوشی انا۔ واجہ گو صحاباں دار جمع کنے، گڑا علقمہ سوچیں تاکہ دنیا آسا بسوچی، جہنم و بہ بچی، آخرت مصیبت بہ بچی۔ واجہ اے گپ کنگے تاکہ مات دلا رم برو، مات دلا چونی رم برو چکے واسطہ۔ ماتا گو یا رسول اللہ، منی دیما منی چکا سوچے۔ واجہ گو ہو، تو وھدے کہ آئی را معاف نہ کنے۔ ماتا گو یا رسول اللہ، علقمہ ما معاف کتا۔ علقمہ زبان زاری بو، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ منی واجہ دوست و برات، ایں مات و پت مقامے۔ اگر تو نہ کو نہ مات و پت عزت و احترام، آ وقت دور نہیں تئی چک ترا ہما چو ذلیل کناں، بلکہ گیشتر ترا ذلیل کناں۔ اگر مرتگاں، وفات بوتگاں، تو آنی حق و حقوق ادا نہ کتا، شریعت ہم پدا ترا ہم رہنمائی کن، ترا مایوس بوگا نیلی۔ آئی واسطہ نفل بوان، دعا بکن، قرآن بوان، صدقہ و خیرات بکن، یا اللہ یہ ثواب منی مات و پت روح عطا بکن۔ یا صحابی گو، یا رسول اللہ، اگر یکے وتی مات و پت ناراض کتگا، مات و پت دنیا شتگا، نو گڑا چوک چون بکن؟ واجہ فرمائند، آنی واسطہ دعائے مغفرت بکن، صدقہ و خیرات بکن، پتے برات زندگیں یا کہ رشتہ دار، پتے نزدیکیں دوست زندگانی عزت و احترام بکنتے۔ اللہ پاک چکرا قیامت روچا مات و پتے ای حق و حقوق بابت جست نہ کن۔ سیمی نمبر واجہ، سیمی درجہ قدم مبارک ایر کو، واجہ گو آمین۔ تو واجہ فرمائے، جبرائیل گو ہلاک ببا، برباد ببا ہما مردم کہ ماہ رمضان وڑی مبارکی ماہ گوزی پدا ہم آئی مغفرت مبی، من گو آمین۔ ای ہما مبارکی ماہ نفل وانے فرض برابری ثواب رسی، فرض وانے 70 فرض وانگے ثواب رسی، بلے ای مردم چونکہ باقی ماہ ہما ڈول گوازینتگا، ماہ رمضان ہم ہما ڈول گوازینگا۔ گناہانی توکا گوازینگا انت، گانا بجانانی توکا گوازینگا انت، نہ نماز وانی، نہ روچگ بی، نہ کہ تراوی وانیت، آندگی گناہانی توکا مبتلا ایں۔ وا جبرائیل وی ہلاک ببا، واجہ گو آمین۔ یکیشی کہ جبرائیل بد دعا بکن، پدا واجہ آمین بکن۔ منی واجہ دوست و براتاں، من تو گلہ کنیں کہ واجہ منی کرا درائیں چیز است، انگت تک من ای ڈولوں۔ مستن واجہ ہمیشہ کہ تو اللہ کو من صحیح نہیں ہے۔ اللہ کو من دی تعلقات صحیح نہیں ہے۔ ای مبارکی ماہ تو نماز موانے یا کہ مبارکی ماہ سلامت، صحت و تندرستی یا دپچ بے بے افسوس خبرے۔ و باز مردم غیرت شتگا و سارے عام ہم ورنتی۔ گونڈے گونڈے چوک 10 سال و 11 سال و 12 سال گونڈے چوک روچگا۔ من تو چوکانا چی تعلیم دی اگر منی تئی چی ای حالی؟ انسان حیا در کے سر عام ہم ہوا۔ یک یہودی چوکیا بازارا سر عام ورگا، یہودی دیست۔ چوکے دست گے جنان گتا کہ لوگا برتے، اسی مسلمانانی روچگی ماہ رمضان توکا سر عام ورے۔ یہودی و چکارا سزا دیگا ایں واجہ دورارا۔ مرچی افسوس یا برے ما وترا مسلمان گوش ما ہم سر عام ورگا۔ تو منی واجہ دوست براتاں، گو نقصان ہبر نہیں میں شمے واسطہ۔ واجہ فرمائے کسی رمضان کیرا برکاتا چی محروم بوت، آ درائیں خیر و خوبیاں چی ہم محروم بوتا۔ کسی رمضان ماہ یک روچی بوا دپچ بی بی، آ پورئیں عمرہ کہ آئی قضائی بدن، پدا ہم آئی قضائی ادا نہ بی۔ یعنی کہ رمضان برابری آئی آ اجر و ثواب کہ برسی یا نہ رسی۔ اگر یک روچی تر روچ کے قضائی پریں، آئی قضائی دی ادا بی۔ ثواب اعتبار واجہ گوشگیں تو پورئیں عمرہ روچک ببو، رمضان یک روچے برابری بوت نہ کنے۔ پورئیں عمرہ روچک ببو، رمضان یک روچے برابر بوت نہ کنے۔ افسوس یا بنے میں صحت ہم شریں، ما ہشت رکعت وانیں تا چہ رویں۔ اے نزاناں کہ ما ہشت رکعت وانگاں تا چگا روگا، مارا گناہ ہم رسگا ایں۔ پورئیں سال ء وتر جماعت گما نہ باں، رمضان ماہ وتر گوں جماعت گما باں، ما افسوس یا بنے ما ہم وتر جماعت ہم محروم آں۔ تراویح توکا یک سجدہ کنے ترا 1500 نیکی رسی۔ ای باری چچو سجدہ یلا دگہ روگائیں۔ شیطان یک سجدہ نہ کو، شیطان نام لعین و ابلیس جوڑ بوت۔ شیطان نام عزازیل۔ تو مسلمان ای باری چچو سجدہ اللہ نہ کنگائے روچے توکا، گڑا تئی نام چی اللہ نزدیکا؟ تئی ویلیو چی اللہ نزدیکا؟ تو بیمارے، سمجھا کہتے ہیں تو تراوی نندکائے وانے یا کہ کمو وانے، تی طبیعت تر ساتھ نہ داں، سمجھا کہتے ہیں۔ باقی ان نا، ما ہمیں روٹین را بنائیں تا، ما گوشیں ما ہمیشی، ہمیشی، تاکہ اگر مارا ساہ مانی ما ہمیشی۔ منی تئی عزت، سکون، راحت اللہ سجدہ توکا ایر کتا۔ اللہ نبی فرمائے، بندہ وھدے کہ اللہ را سجدہ کا، اے ٹیم گویا اے سر اللہ دامن آئیری۔ اللہ ہچو ای گوں محبت کنتی۔ اللہ خصوصی رحمت اے وقت ای سر نازل بنتی۔ بلے افسوس ہے، ابری ما اللہ دار یل داتا، مرچی ہمیں واسطہ اللہ ہمارا مردمانی دار آ ذلیل کتا۔ تو اللہ گوں مخلص ببو، تعلقات صحیح بگا، اللہ پاک تی گوسا راہ پچ کنتی۔ اللہ تی ضرورتاں پورا کنتی۔ اللہ ترا سکون و راحت دنتی۔ من واجہ دوست و براتاں، شما چہ گزارش کنی، رمضان شریف 13 روچ شتا، 13می روچے۔ لہذا کسی چہ کمی بیشی بوتا، اللہ بارگاہ استغفار بکن۔ اللہ معاف کنوک والا ذاتیں، غفور و رحیم والا ذاتیں۔ سچیں دلا توبہ بکا، انو چی عزم بکا، بقائے روچاں روچگ ببو، تراویح 20 رکعت بوان، قرآن پاک تلاوت بکا، چماں گوشاں، اے دراں چیزاں غلط استعمال مکا۔ اے نہ کہ روچگے، پورے روچگے ترا ہچ اجر و ثواب مرسی۔ اللہ نبی حدیثی، مالک میرا واجہ مسجد چندہ شر تاوان بکنے گو۔ الحمدللہ، یک براتے اللہ جزائے خیر بدن، آیا گوستیں جمعہ ما اعلان کتگا، ماشاءاللہ، آئی ہمت کتگا، آئی بجلی اور قالین والے پیسانی ذمہ وت زرتگا کہ شما وت ادا کنی۔ ہمیں پیما واجہ نصیر صاحب تقریباً مارا 52,000 کلدار پر، اے ما وتی ذات واسطہ وام نہ کتگا، طالبانی کمرہ مدرسہ واسطہ گارڈر و ٹیگر وغیرہ زرتگا، گونڈو ہم وانگا۔ اچو مردم ما شما جمان نے۔ اگر مردمی 2-2,000 کلدار بروا واجہ کرا جمع بکن، کسی وتی گنجائش بقدر 3,000، 2,000، 5,000، منی حالا ہر جمعہ مارا اعلان ہم ضرورت پش نہ کپی اور باقی پائدہ شمے وتی جندیگی۔ ٹھیک ہے نا؟ اللہ را یک کلدار دیے، 700 کلدار تا دیے کہ اللہ اجر و ثواب عطا فرمائنتی۔ ٹھیک ہے، وتی واسطہ دیے، مات و پتے نیت دیے، تئی واسطہ صدقہ جاریہ بننتی۔ تو لہذا ما شما ہمت بکنی، 52,000 کلدار ہر کس وتی گنجائش بقدر 2,000، 5,000 جمع بکا، آئی جندے واسطہ نفع ہیں اور فائدہ ہیں۔ اور مرگا چی بعد ہمیں پیسہ کہ اللہ نام خرچ کتگی، آئی کارا کانتی۔ باقی وتی سرا چی خرچ کتگی یا کہ یلہ داتگی پشتا پش کپتگا۔ اگر اللہ داتگی واسطہ ایران۔ ماشاءاللہ گوستگیں جمعہ براتا اعلان اش کو، ہمت کو، وتی والد صاحب نیت داتگنتی۔ منی دعا ہم ہمیشی، ہمیں واجہ کہ قالین اور بجلی بل پیسہ داتگ، اللہ یہ والد صاحب مغفرت بفرمائنی۔ ہمیں چو قرآنی نمازی کمرہ توکا وانگ بی اجر و ثواب اللہ یہ والد صاحب عطا بفرمائنی، ای درجاتاں بلند بفرمائنی۔ دیوک والا رام اللہ پاک آئی دنیا و آخرت مصیبتاں چی حفاظت بکن۔ من واجہ دوست و براتاں، من تو روچگ بی، اللہ رسول مطابق روچگ بی بی۔ آخر حدیث وانی گپا ختم کنی۔ اللہ نبی فرمائے، رب صائم لیس له من صیامه الا الجوع۔ بازیں اچیں روچگ دار ہستاں، پورے روچا روچگاں شد و تن علاوہ ہچ اجر و ثواب نہ رسی۔ سوال بکنے کہ کجا مردماں کہ اللہ نبی ایشانی بابت گپ جنگے، رب صائم لیس له من صیامه بعد الا الجوع۔ بازیں اچیں روچگ دار ہستاں، شد و تن علاوہ نہ ہچ اجر و ثواب نہ رسی۔ سوال ہمیں بی بی کہ چی وجہ نہ رسی؟ جواب اشیں کہ آئیے اے روچگیں حلالیں چیزی چہ بند کتگاں، آپ نوا، شیر نوا، جنین گوں ہم نزدیکی نہ کا روچگیں، بلے روچگی حالتا غیبت ہم کنگائیں، دروگ ہم بندگائیں، گانا ہم گوش دارگائیں، آ بدنظری ہم کنگائیں، چما، گوشا، دلا، زبانا غلط استعمال کنگائیں، تو لہذا اے وجہ چہ کہ ایشی ہچ اجر و ثواب نہ رسی۔ فرض آئی ادا بی کہ رمضان ماہ، بلے روچگی وجہ آ نوری برسی، آ برکتی برسی، تقوی حاصل بی بی، ای چیزا چی پش کپیتی۔ کم کی مردم گور بکا، حلال چیزاں ما استعمال نہ کنگا تاکہ روچ برکت بی بی۔ گڑا گناہ رمضان و غیر رمضان ناجائز، اگر من تو روچگی حالتا بد نظری بکنا، چماں غلط استعمال بکنا، گندیں تصاویر وغیرہ بچارا، زبان سر ایک تکلیف بدیا، تو چی ہوشے گڑا مارا روچگی نور و برکات انوارات نصیب بی؟ نصیب نبی۔ منی واجہ دوست براتاں، خیال داری کنے، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مطابق روچگ بہ بے، اے گڑا روچگی منو ترا را نفع و فائدہ دا۔ باقی مرچی حافظ نجیب آگے روچ بوتا و نیتکا، آ واجہ کہ پشتا نشتا، آ ہم چندہ والے اتکا، غریبی مردم، آئی من تعاون بکنے گو۔ تو واجہ چادر نمازا چہ بعد پچ بکن شریں۔ واجہ بانگ دے۔